سوہݨے نبی سئیں سݨدے یا کائنی سݨدے؟ بے شک۔ میں خدا دی قسم، میݙے مدنی سئیں سݨدے وی ہن، ݙیہدے وی ہن۔ جتھاں عاشق سݙ مریندن، محبوب ہوݨی ضرور کرم کریندن۔ اور ݙکھیں دے ݙکھ میݙے مدنی سئیں دور کریندن۔ حضرت سفیان ثوری، اللہ دا ولی گزرے، او فرمیندے مارکا، میں کعبے دا طواف ودا کرینداں، لبیک لبیک دے نعرے ودا مرینداں۔ فرمیندے میں ݙٹھم ہک نوجوان ہے، جیندے اکھیں وچوں ہنجوں دا طوفان ہے، طواف کعبے دا کریندا ودے، قدم قدم تے میݙے مٹھے محمد تے درود بھیڄیندا ودے۔ ݙو واری میں صبر کرینداں، تریجھے چکر تے اوندی نلی پکڑینداں۔ آکھم وے نگارا، اے کعبہ شریف ہے، اتھاں لبیک لبیک اکھیندے، درود مٹھے محمد دے روضے تے ونڄ پڑھیندے۔ پر یارا کیوں ودا پڑھدیں؟ آہدے سئیاں، جے توں ولی نہ ہوویں ہا، میں تیکوں حال نہ ݙیواں ہا۔ آ جے پچھیں تیکوں حال ݙیواں، لجپال محمد دا کرم میݙے اتے کتنا تھئے تے کیوں ودا درود پڑھداں۔ مسلمانو، جے کن کھلیسو، ایمان دے کنے نال سݨ پیسو، محبت حضور دی رکھیسو، جݙاں رڄ رڄ درود میݙے مٹھے نبی تے بھیڄیسو، تساں وی ݙوہیں جہانیں تر ویسو۔ فرمیندے میں ڳیاں، آکھم نینگرا میکوں حال تاں ݙے، اے درود جو پڑھدا ودیں، کیوں ودا پڑھدیں؟ آہدے سوہݨا، جے تاݨی محبت نہ ہووے، اوندا ذکر کوئی نہیں کریندا۔ محبت نہ ہووے، اوندا ذکر کوئی نہیں سݨ پیندا۔ میں محبت نال پڑھدا وداں، میݙے اتے حضور دا وݙا کرم تھئے۔ سبحان اللہ۔ او یار، کیجھا کرم تھئے؟ آکھے میں وی، میݙا ابا وی، اساں گھروں مدینے شریف دی تیاری بݨائی اے۔ جیڑھے ویلے جنگل اچ اساں قدم ٹکائی اے، رات جو تھئی اے، میݙے ابے تے موت آ ڳئی اے۔ مسلمانو، آہدے جݙاں ݙٹھم، میݙے ابے دی شکل سیاہ بݨ ڳئی اے۔ ݙیہدے میݙی فریاد نکل ڳئی اے۔ آکھے میݙا ربا، جے میݙا ابا اتنی وݙا مجرم ہا، سئیں اونکوں قبر اچ آوݨ ݙیویں ہا، ول توں ڄاݨیں ہا، تیݙا ٻانہا ڄاݨے ہا، لیکن میݙا کریما، ہݨ جو شکل سیاہ چا کیتی، جݙاں جنازے دی اطلاع ݙیساں، جنازے دے بعد جݙاں بابے دا چہرہ ݙکھیساں، سئیں لوکیں دے میہݨے میں کیویں برداشت کریساں؟ آہدے قسم رب دی، روندے روندے ادھ رات جو تھئی اے، میکوں گھل نندر دی آئی اے۔ کونین دے والی مٹھے محمد زیارت کرائی اے۔ آکھے ݙٹھم سوہݨی پڳ والے، سوہݨے چہرے والے، سوہݨی سواری والے، امدے امدے میݙے بابے دے نیڑے ویندن، اوندے منہ کنوں کفن ہٹیندن، جݙاں ہتھ رحمت دا پھریندن، بھاویں کالی شکل ہئی، پر میں چوݙی دے چندر وانگے چا چمکیندن۔ جݙاں ونڄݨ پن قدمیں ڈھٹھاں، آکھم سوہݨے منہ والا، میݙے رب دی سونہہ والا، کرم فرمائی ویندیں، سئیں میݙی مشکل ونڄائی ویندیں، اتنی منت لئی ونڄ، لجپالا میکوں ناں تاں ݙسائی ونڄ۔ فرمائے انا محمد رسول اللہ۔ وے عاشقا، جیندے کلمے دے نعرے مریندیں، اڄ ہوں مٹھے محمد کوں اکھیں دے سامݨے کھڑا تکیندی، آکھے قدم چمیم، آکھے ماہیا، وݙیاں مہربانیاں فرمائی ویندی، وݙیاں منتاں میݙے اتے لئی ویندی۔ فرمائے عاشقا، کوئی احسان کائنی، او میں وفادار ہاں، جیڑھا میݙے نال یاری لیندے، جیڑھا میݙا ذکر کریندے، درود میں محمد تے بھیڄیندے، مٹھا محمد یاری توڑ تک نبھیندے۔ تیکوں پتہ کائنی، تیݙا والد ہر روز ٹھر ٹھر میں محمد تے درود بھیڄیندا ہا۔ وے عاشقا، جݙاں مدنی دا دیوانہ درود بھیڄیندے زندگی لنگھاوے، اوندی موت ویلے مٹھا محمد کیوں نہ لنگھاوے؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ نبی سئیں دے عاشقو، جے اگر او حضور دا دیوانہ درود پڑھے، حضور سئیں اوندی موت ویلے آ سڳدن، تے جے توں درود پڑھیں، تیکوں رنگ نہیں لا سڳدے؟ مسلمانو، فرمائنے خلقت مبرمجا۔